سویرے سویرے سئیں مارننگ the view. میں ڳیاں وستی ماݙی چوں نائی کوں پکڑ آیاں سئیں، آ کے دیرے دے وچ ٻہہ تے کٹنگ کرویندا پیاں سئیں۔ اے سامان سئیں نائی دا۔ حالی روایتی طور تے ساݙے کول دیہاتاں دے وچ اے شیڈیول ودے ہن، دیرے دے اتے نائی کٹنگ کریندے سئیں۔ شہراں اچ تے اے شے مک ڳئی ہے سئیں، دیہاتاں اچ اے چیز ودی ہے۔ ݙیکھو، اے میری کٹنگ کریندا پئے سئیں ہݨ۔ زبان دے وچ، سرائیکی زبان اچ سئیں کوں رچھانی سݙیندے ہن۔ ماشاءاللہ سئیں سیٹ اپ بݨا پئے تے کٹنگ میری آلموسٹ کمپلیٹ تھی ڳئی ہے سئیں۔ ہݨ تقریباً 30% رہ ڳئی کٹنگ سئیں۔ او اوندا وقفہ آ ڳئے سئیں، کوئی بلیڈ وغیرہ چینج کریندا پئے سئیں جوان۔ اچھا، قدرتی طور تے ویور تہاکوں مزے دی ڳالھ اے ݙساں، اے جیڑھا ساݙا نائی وے، قدرتی طور تے اے ݙورا وی ہے اور اے مطلب گونگا وی ہے۔ ایں شے توں اندازہ لاؤ سئیں، جیلے کٹنگ بندہ کرویندے تاں کیا پوزیشن ہوندی ہوسی بندے دی۔ اے سئیں نائی ہے ساݙا، الحمدللہ کٹنگ وٹنگ تھی ڳئی ہے سئیں۔ میں بڑا عجیب فیل کریندا ودم ݙو ترے ݙینہاں توں، لیکن الحمدللہ کٹنگ تھی ڳئی۔ ہݨ وینے دھانے، دھا دھو کے تے فریش تھی کے تے ول تہاکوں ملدے ہیں انشاءاللہ سئیں۔ ول ولاگ شروع کرینے ہیں سئیں۔ اچھا ویور، اوکوں ہائی نائی کوں جلدی تے آکھے سی میکوں پچواؤ چا، تے میں آکھیا ول میں آپ چھوڑی آواں سئیں، ایویں ہلاک تھیسی ودا، کوئی نہ کوئی رستے اچ ول پکڑ گھنسی کوں۔ ایں کوئی ٻال دی لہاوݨی ہے، جھنڈ ٻال ڄمے تے اوندی کوئی جھنڈ وغیرہ ایں لہاوݨی ہے، تے آکھے سی میکوں پچاؤ چا ملک صاحب۔ معظم بھائی وی نال ہن صبح صبح سئیں مارننگ دے وچ۔ السلام علیکم، میں ہاں ملک سہیل وت تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزہ یا منڈا۔ امید کرینا سے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ کر کے اڄ دا ولاگ شروع کریندے پئے سئیں۔ اڄ دا ولاگ ٻہوں مزے دا ہے، تساں ساݙی ویڈیو کوں سارا ݙیکھسو سئیں۔ انشاءاللہ اڄ تہاکوں میں دیہات دے ویو ݙکھیساں سئیں، بہترین، ٻہوں وی آئی پی سئیں۔ اچھا ویور، انڈیا تے اپݨا، سوری، بنگلہ دیش تے پاکستان دا میچ وی تھیندا پئے سئیں، اوندے واسطے دعا کریسو، میں دعا کریندا بیٹھا ہاں سئیں۔ اللہ تعالیٰ انہاں کوں محنت دا صلہ ݙیوے سئیں۔ ٻہوں اچھا کھیݙدے پئن، پچھلا میچ ٻہوں اچھا۔ معظم بھائی ݙیکھو سئیں، سام تے میچ ݙیہدے پئن سئیں موبائل تے، اور میکوں وی اپ ڈیٹ کریندے بیٹھے ہن سئیں، دعا کریسو سئیں۔ راجہ صاحب تھی ڳئے ساݙے بھائی، اے انکل چائے پیندے وے، تاں آؤ سارے کٹھے چائے پلاؤں تہاکوں۔ اچھا ویور، بنگلہ دیش نے کھیݙ گھدے اور انہاں نے 127 یا 128 the target ݙتے سئیں۔ انشاءاللہ ساݙے بیسٹ وشز پاکستان نال ہن اور انشاءاللہ میچ جتیسوں اڄ۔ انشاءاللہ تساں وی آکھو۔ اچھا ویور، اے جیڑھے اپݨا حاجی صاحبان آئے ہن عمرے توں سئیں، انہاں نے اے اپݨا کوئی، سوری، سعودیہ دا کوئی عطر ہے سئیں، او گفٹ کیتے نے سئیں، اجوا کھجور سئیں، اور اے رومال سئیں، صافہ جیکوں آہدے وے سئیں، سعودی عرب وچوں سئیں۔ اے ݙیکھو ماشاءاللہ سئیں، اے سامان سارا انہاں بھیجا ہے سئیں، او تھوڑا جیہا مصروف ہن، اوں ݙینہہ سامان نہیں ݙے سڳے۔ اڄ عین انہاں اے سامان آ ݙتے سئیں، میں آکھیا آپ دے ویورز کوں تاں میں لازمی ݙکھاوݨے نا سئیں۔ الحمدللہ سئیں ویور، شکر تے الحمدللہ، اور تہاکوں ڈھیر ڈھیر مبارک ہوون سئیں۔ صبح دعا منگیا سے پاکستان میچ جیت ونڄے سئیں۔ الحمدللہ میچ پاکستان ون کر ڳئے سئیں۔ تہاکوں ݙیکھݨ والے کوں سارے کوں مبارک ہووے سئیں۔ اچھا تے ݙوجھا جیڑھی مزے دی ڳالھ وے میچ دے حوالے نال سئیں، او اے ہی وے کہ مطلب اے اڳے پاکستان دے ہن صرف 2 پوائنٹ اڄ توں ہفتہ ترے چار ݙینہہ پہلے۔ اڄ میں انہاں the graph وغیرہ چیک کیتے تاں انہاں دے پوائنٹ تھئے کھڑے ہن سئیں 6۔ ماشاءاللہ ٹویل چلدی پئی ہے سئیں۔ اے حوض ہے پیا، ایویں سمجھو ہک چھوٹا جیہا ٹوبھا بݨا ہویا ہے سئیں، جتھے مال جانور ساݙے پاݨی پیندن سئیں۔ او سامݨے زوم کر کے ݙکھاواں تہاکوں، گھاہ وڈھیندا بیٹھے غفار سئیں۔ الحمدللہ سئیں مال کوں گھاہ شاہ پاتا پئے سئیں، کھاندے کھڑن جانور سئیں۔ اچھا ویور، تہاکوں ہݨ ہک شے میں ݙکھیندا پیاں سئیں، میکوں ہک دوست نے گفٹ کیتی ہے۔ ویور، اے ہے، اے بگے تتر ہن سئیں، جیڑھے جنگل دے وچ ہوندن، جنگلی تتر سئیں۔ ہک میرا دوست آیا ودا، ویور وی ہائی میرا اور دوست وی ہائی سئیں، ݙو چک دا اتھوں لال سوارے توں اڳوں دا، اوں نے میکوں ہک گفٹ آ ݙتے ہن سئیں۔ تے اساں جیڑھا نا ایکوں حالی میں ایں ہفتے نہیں نیندا، اڄ سنڈے ویک اینڈ ہے نا سئیں، تے میں نکلدا پیاں بہاول پور واسطے۔ تے میں اڄ انہاں کوں نہیں چا ویندا، ہفتہ کھن اتھاں رکھسن، حالی ہن اے ݙرے ہوئے سئیں۔ انہاں دی صحیح نشو نما کریسن سئیں، خوراک وغیرہ دا انہاں خیال کریسن۔ اور میں انہاں کوں حالی نہیں چا ویندا، نیکسٹ ویک اینڈ تے میں انشاءاللہ انہاں کوں چا ویساں سئیں، اتھائیں آپ دے کول رکھساں۔ پر اے میݙے مال دے چھوٹے پھل ہن سئیں، ماشاءاللہ ٹھیک کھڑے ہن سئیں۔ تے خوراک وی انہاں کوں پاتی پئی ہے، سبزہ تھوڑا جیہا گھٹ ہے، غفار کوں آہداں میں انہاں کوں سبزہ تھوڑا جیہا ٻیا پیندے سئیں۔ ماشاءاللہ الحمدللہ سئیں، کتنے خوبصورت ہن، ݙیکھو سئیں۔ او کٹا تھی ڳیا، اڳلے ݙینہہ جیڑھی منجھ ویائی ہے۔ ݙیکھو سئیں، اے شرارتی ٻال سئیں میݙے دیہات دے، اے ݙوہیں سئیں خدمت گزار ہن، اتھے گھر ہوندن چھوٹے، انہاں دے ہتھ پتہ نہیں کتھوں آ ڳئے کھوتر ایݙی تہاݙے ہتھ۔ ایویں جو تے آئے وے پئے، اوکوں پتہ ہی کائنی جیندی ہے۔ میں پچھاں ولا آؤ۔ ویور، اساں ٻالاں دی فرمائش تے سئیں اڄ ݙیکھو کتھاں ٹردے پھردے ودے ہیں سئیں۔ نہ مارے نہ، ایکوں مارے نہ۔ ویور چیک کیتا تساں؟ اچھا ویور، مزے دی ڳالھ ہے۔ کھوتر ایݙی ڈھے پئی ہے سئیں۔ میݙے وزن نال نہیں ڈٹی، تساں کوئی حرام زادگی کیتی ودے آوے۔ آوارے ہن سئیں، اوکوں ݙیکھو اخیر سٹ گھتے نے اوندے نال شرارتاں کر کر کے۔ غفار کوں سݙے سے بھئی کوں اٹھا، اٹھا۔ ہݨ بڑے ضد اچ ٻیٹھی اپݨی اچ، بھئی میں نہیں اٹھیندی، لیکن اٹھا گھنسے نے کوں۔ اچھا ویور چیک کرو، اے ہݨ اوندا سارا سامان جیڑھا لڳا ہویا ہئی، اے اوندا پہلے کھلیسن، ول ایکوں ایندے وچوں کڈھیسن تے ول ایکوں دوبارہ جوسن۔ ویور اڄ انہیں جٹ کیتی ہے یامین ہوراں نال سئیں، بڑے پیارے سٹائل دا ڈھٹھے کھوتا۔ ویور ایکوں آہدن کھوتے دی ضد۔ ٹھیک ہے نا سئیں؟ ہݨ اے ٻیٹھے سکون دا۔ ݙیکھ گھنو سئیں، ٻالاں کوں تاں شیطان ہی ݙر ڳیا ہئی۔ اے تاں ول اونویں آوارے تھئے سئیں، ملکاں دے نوکر تھئے۔ اے آہدن دکان تے کھڑا ہئی تے اساں ایویں چھک رکھے سے، پتہ نہیں کیندا ہے۔ اچھا ویور، میں ہݨ ویندا پیاں آپدے بھاݨے سئیں، اتھے ونڄ کے تے پہوڑا ڳول تے، تے انہاں دے پچھوں اگر کوئی پھوسیاں پئیاں ہن تاں او ملینا ڳئیں دیاں سئیں۔ او مل کے تے ول ہݨ تیاری کیتی کھڑے بہاولپور نکلݨ دی۔ انشاءاللہ میں ادھے پونے گھنٹے تک نکل ویساں سئیں۔ اے ݙیکھو، ایݙیاں شہزادہ کاوڑا کھڑے سئیں، بہت کوڑیل ݙاند وے۔ اڄ ساݙے نال ہینڈ تھیندے پئے نے، پتہ نہیں کیا کریندے۔ ماشاءاللہ سئیں، دیہات the life کوں بڑا انجوائے کرینے ویسے وی سئیں۔ تے اے ݙو شرارتی شیطان آ ڳئے ہن سئیں، اور انہاں نے جیڑھا حشر کیتے، او جیڑھا کھوتا کیتی ودے ہن سئیں، بڑا شغل لائے نے اوندے نال سئیں۔ اچھا ویور، ݙندالی ڳول ڳول تے ساکوں ݙندالی نہیں لبھی، تے میں ہݨ ویندا پیاں کار تے چڑھدا سئیں، ونڄ تے، بلکہ پہلے ونڄ کے تہاکوں کھوتے دی پوزیشن ݙکھینے۔ جلو، او کن ڳیا؟ جلو بھا، جلو بھا، جلو۔ اوکوں جوو نہ ہݨ، اوکوں جوو۔ جیویں اوکوں کڈھے وے، اوکوں جوو ہی سہی نہ ہݨ۔ اے ݙیکھو سئیں، اونویں کھڑے، ہݨ ایکوں جوندے پئے نے۔ لیکن کھوتا انہاں کوں جیت ڳیا اڄ ضد اچ۔ ݙیکھو سئیں، اے کیا بݨدی ہے۔ ݙیکھو، لڳے پئے نے، لغام پیندا پئے اوکوں۔ اچھا ویور، انجوائے کر گھدے سے ٻالاں دے کٹھے، تے میں ہݨ نکلدا پیاں، سامان وغیرہ رکھوینے، سامان رکھا کے تے بہاولپور، تہاکوں ملدے ہیں بہاولپور سئیں۔ میں ویندا پیاں کاکا۔ تساں ڄاݨو تے تہاݙا کھوتر ایڑی ڄاݨے۔ اللہ حافظ۔ لال سوارا پہنچ آئے ہیں سئیں، لال سوارا۔ ویور، فائنلی میں آ ڳیا اپݨا بہاولپور سئیں۔ اتھوں کھاݨا گھننے، 1 کلو چکن کڑاہی آکھی ہے سئیں، اور 15 روٹیاں آکھین سئیں، او آ ویندن گھن کے، تے ول اساں مکان تے وینے اور ولاگ دا ول اتھوں تے اینڈ کریسوں سئیں۔ لنگر ساݙا آ ڳئے بھائی، چا کے لنگر آ ڳئے، بس چا کے مکان تے وینے۔ اچھا ویور، میں آ ڳیا بہاولپور، پہنچے خیر خیریت نال سئیں، لنگر پاݨی کیتے سے، لنگر پاݨی کر کے تے میں اڄ تہاکوں کھلوایا ہسایا ہے سئیں۔ اڄ دی ویڈیو کیویں تہاکوں لڳی ہے، کمنٹ دے وچ میکوں ضرور ݙسیسو سئیں۔ آپدی قیمتی رائے وی ݙیسو کہ آئندہ تہاکوں ایہو سویاں مذاق آلیاں ویڈیو ݙکھائی رکھاں یا جیویں اڳے ولاگ ہوندے اونویں ہووے۔ اچھا، اے ٻالاں دی شرارت ہے سئیں، میکوں سپیشل، میں بھاݨے چ وداں، میں سپیشل کھوتا ریڑھی گھن کے آئن سئیں۔ آ تے میݙے نال شرارت کیتی نے سئیں، بھئی آؤ ملک صاحب، اڄ تہاکوں سیر کراؤں کھوتا ریڑھی دی۔ میں ٻالاں دے آکھا من کے تے کھوتا ریڑھی دی سیر شروع کر ݙتی۔ کھوتا ریڑھی ڈھے پئے خود سئیں، چھوہر کھلدے پئے ہن، میں وی بڑا انجوائے کیتے سئیں۔ امید کرینے تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تاں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨا نہ بھولو سئیں۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہن سئیں، انہاں کوں سپیشل ریکویسٹ ہے کہ او ساݙے چینل تے سبسکرپشن ݙیون اور بیل دا بٹن وی دبا ݙیون تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سڳے سئیں۔ ٻہوں مہربانی، اللہ حافظ۔